الائي ڪاٿي آ. پيشاب لڳو آ يار. ماما بسم الله ٿورو ميان جي ڳوٺ جا آهيو نه سائين. ها با شرط سائين مون کي ڇاهي. ها نه ڀلي توهان وڃو توهان ميان جي ڳوٺ جا آهيو نه سائين. ها بابا ميان جي ڳوٺ جو آهيان مان. ڊاڪٽر حاجي غلام رسول جهلڻو ان جي ڪلينڪ نٿي لڀجي مان به ٻاهران جو آيو آهيان نالو ٻڌو آهي وڏو ڊاڪٽر هوشيار آهي. حاجي غلام رسول بابا او پري سائيڊ the هي وچي بازار مين بازار واري گهٽي وتيون وڃ سڌو سڌو آخري آخري جيڪو آ ميراڻي چونڪ ٿي اتي حاجي غلام رسول جو ٿي بابا مون کي ڇڏ. سائين مهرباني شابس تو يار ڏسي ملائي ها ايمرجنسي هيس نه تڪڙ هيس الائي ڇا چيائين يار الائي ڇا چيائين يار. او ڀائو ڀائو او استاد او سائين او ڀا هڪڙو منٽ سائين هڪڙو منٽ او ڀا هڪڙو منٽ هڪڙو سائين. اڙي بابا ڇڏ مون کي آهي ڀلا منهنجي ڪڍ ڇو لڳو آن توکي ڏسيو نه يار هيء گهٽي وتي وڃ ڇڏ م منٽ ڇڏ يار هڪڙو منٽ اصل ۾ سائين مان ٿورو سمجهو نه تڪڙ ۾ توهان چئي ويو نه توهان کي به ايمرجنسي آهي نه مان يار مان کي پيشاب اور جليون بيٺو آهيان مان مون کي خبر آهي نه تون وري هر هر پڇا ٿو ڪري توکي ڏسيم سڌي گهٽي هليو وڃ نه. ها اهو پڇان ٿو گهٽي هيڏانهن جيڪا ٻاهران وڃي ٿي يا هي اندريون جيڪا وڃي. اندري بابا بازار جي گهٽي وتي وڃي هيء وتي وڃي ها ها اهو اهو مهرباني يار گهٽي هيڏانهن آهي هڪ هيڏانهن آهي الائي چئين الائي ڪهڙي. او ڀاء او سائين او سائين هڪڙو منٽ سائين هڪڙو منٽ ويجهو نه ويجهو نه ويجهو نه سائين اصل نه توهان ويجهي ويندؤ ته وري مان مٿو ڪيئن اچان ٽي گهٽيون نڪرن ٿيون نه چونڪ کان معنيٰ وچ واري يا هيڏو ٻهري يا جيڪا هيڏو ٻهري اها وٺان ايمرجنسي آ مانکي به ڪڏهوڪو بيمار آ ٻيا ڊاڪٽر گهمي گهمي مان توکي چيم وچي گهٽي وتي وڃ يار وچي گهٽي وچي وچي گهٽي جيڪي بازار جي وچي مين ها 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 شاهي بازار آ نه جيڪي ها ها سڌي وتي وڃو مقام واري سائيڊ تي وڃ يار يار وڃ يار سمجهه آهي نه سائين ويو سائين ويو نه نه مان اصل ۾ ٻي ڳالهه اها ٻڌو سائين اهو ڊاڪٽر هوشيار آهي نالو مان ٻڌو آ هونئن ڇا ٿيو بابا ها ماما ڇا ٿيو پيٽ ۾ سور آ ڇا ماما؟ ماما ڪاٿو آيو آن؟ پري کان آيو آن نه تڏهن ته چوان نه تسلي. يار خدا خدا ڪر يار مون کي مس مان اڳٺ ۾ هٿ ٿو وجهان وري تون اچي ڪٽلي تي هٿ رکين ته ماما هي گهٽي ڪيئن هي گهٽي ڪيئن موڪارو ٿئي ته بابا اها گهٽي سامهون واري آ يار وڃ بابا مون کي نه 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 ناراض نه ٿيو بس تسلي ڪيان پيو نه سائين پري کان آيو آهيان مان کي گهڻو مرض آ نه سائين تان ويهو ويهو سائين ويهو تڪليف آ همراهه کي مان سمجهان ٿو سائين هڪڙو بس هڪڙو دفعو بس ٿورو ٻه منٽ ڇڙو سائين پيٽ ۾ سور اٿو ته پوء گڏ هلون ٿا توهان به دوا وٺو. هاڻي مون کي پيٽ ۾ سور آ مان هي اڳ اڌ ڇوڙيون بيٺو آهيان توکي چوان ته مون کي بابا منهنجي جان ڇڏ توکي ڏسيم نه بابا مين گازار. نه نه اهو مان سمجهي ويم اهو مان سمجهي ويم لهي ويندومانس مان کي ڇڙو اهو ڏسيو ته معنيٰ ڊاڪٽر اهو ٿيلهيون هڻندو آ يا انجيڪشن هڻندو آ يا گوريون يا سيرپ دوا معنيٰ ڪهڙي ڏيندو آ هڪڙي ڪوڙو شيشو ڏيندا آهن چي اهو اهو نه بابا هاڻي مان ڊاڪٽر آن مون کي ڊاڪٽر نه آهيان وڃي ان کان پڇا ڪر بابا خدا کي من يار نه نه مان وڃان ٿو ڪپڙا خراب ڪندي يار نه نه سائين ته ڪيو ڇو سائين ڀلا وڃ هاڻي وڃ ها سائين ها بلا شڪ ڀلي سئي هڻي ٿيلهي هڻي مان نه يار هن کي وري به ماما هڪڙو منٽ نه کولجانء نه ويهجانء ماما نه ويهجانء ماما نه ويهجانء هڪڙي مهرباني ڪيو ها مان چوان ٿو توهان مان سان ٻه منٽ هلو اتي ڇڙو ڇا ٿيو ماما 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 ڇا ٿو ٿئي چڪر ٿو اچي ڇا مٿي کي ماما ڪا بيماري اٿو ڇا ماما سڏ ڪيا ڇا ماڻهن کي ڪجهه اٿو ڇا حساب ڪو ها سائين ڳالهائي نٿو الائي ڇو ماما اي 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 ماما هي ڇا ڪاٿو آيو آ ڪاٿو آيو آ مون کي ٻڌاء ته هي سڄو موڪارو پنهنجو پنهنجو ڪري ڇڏي هي آلو ٿي وئي ماما ستڻ الائي ڇو ماما هي تڙ ڪيو اٿو ڇا بابا هاڻي وڃ خدا کي من بابا هاڻي ڇڏ ته سهي نه نه مان تو لاء چوپل بوٽ هڻندو مانء ڇو بابا تڙ ڪيو اٿو الائي ڇو آلي ٿي وئي آ توهان جي توهان جو موڪارو ٿيو آ مس وري بابا وري بابا وري بابا اڙي موڪارو ڪيو مانء بابا هيء بازار واري گهٽي وڃ غلام رسول ملندئي يار غلام رسول ملندئي ها غلام رسول غلام هلو هاڻي هلو هتان هلو موڪارو ڪيو ماما هيء مٽائي ڇڏجو ها آلي ٿي وئي اٿو بابا هلو هاڻي هلو ناراض نه ٿجو تها هڪڙو ڪم ڪيو هلو. هاڻي هل بس هاڻي هل ڇڏ. هلون ها گڏ هوڏي. ڪيو ٿي پيشاب هل. ٺيڪ آ ماما مان سمجهي ويم بس لاس ٿو وڃ ڀا مان ڳوليانس ٿو مامي هاڻي صحيح ڏسيو معنيٰ وچين گهٽي کي وٺي ڪري اتي جيڪو آ سو چونڪ ڏسو ته ان تي وڃي ڪري معنيٰ پڇا ڪر مان به هرو ڀرو بيزار ٿو ڪيانس جڏهن هن ڏسيو ته بس ڳالهه سائين ٻيو خير آ سائين سائين حاجي غلام رسول ڊاڪٽر جي خبر اٿو نه سائين توهان کي ها خبر اٿو نه ها ڀلي اهو خيال ڪجو سٿڻا هلي شيو اٿو نه نه منهنجو مطلب هلان مهرباني. هل بابا هل اهي زور ڀريو ٻيو هن جو پتو پڇڻ جو طريقو ئي عجب هيو يار خدا جو قسم آ شڪر ٿيو جو ڪنهن ڏٺو نه وڃان بابا نلڪي تي وڃي ڪجهه پاڻ کي سيٽ ڪيان باقي هن شوري صفا ڪم خراب ڪري ڇڏيو آ وڃ بابا چنڊا چنڊا وڃ.